بسم الله الرحمن الرحيم اللہ تعالی جي نالي سان شروع ڪريان ٿو جيڪو نهايت مهربان باجهارو آهي قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي الى الله والله يسمع تحاوركما ان الله سميع بصير بيشڪ الله تعالی ان عورت جي ڳالهه ٻڌي جيڪا پنهنجي گھر واري جي معاملے میں تماں سان تیز ڳالهائي رهي هئي ۽ پنهنجي شڪايت الله تعالی سان ڪري رهي هئي ۽ الله تعالی تماں ٻنهي جي گفتگو ٻڌي رهيو هو بيشڪ الله تعالی ٻڌندڙ ڏسندڙ آهي الذين يظاهرون منكم من نسائهم ما هن امهاتهم ان امهاتهم الا اللائي ولدنهم وانهم ليقولون منكرا من القول وزورا وان الله لعفو غفور تماما جيڪي مرد پنهنجي گھروارن سان ظهار ڪن ٿا اهي گھرواريون سندن مائرون ناهن انهن جو مائرون تا اهي آهن جن انهن کي جنيو آهي ۽ بيشڪ اهي مرد هڪ نامعقول ڳالهه ڳالهائين ٿا ۽ ڪوڙ ڳالهائين ٿا ۽ بيشڪ الله تعالى يقينن عفو ڪندڙ بخشيندڙ آهي هن آيت شريف ۾ لفظ ظهار جو استعمال ٿيل آهي ان لفظ ظهار جو مختصر تفسير هي آهي يعني ڪو مرد پنهنجي گھرواري کي چوي تہ تون منهنجي لاءِ منهنجي ماءُ وانگر حرام آهين جاہلیت جي زماني ۾ اها طلاق لکھی ويندي هئي شريعت پاک ۾ کفارا ادا ڪرڻ کان پوءِ اها عورت ان مرد لاءِ حلال ٿي وڃي ٿي ظهار جا احکامات هن صورت جي اڳين آيتن ۾ بيان ڪيل آهن والذين يظاهرون من نسائهم ثم يعودون لما قالوا فتحرير رقبة من قبل أن يتماسا ذلكم توعظون به والله بما تعملون خبير اي جيڪي مرد پنهنجي گھر وارن سان ظهار ڪن ٿا ان کان پوءِ پنهنجي ڳالهه سان موٽڻ جو ارادو ڪن ٿا پوءِ اهي هڪ ٻئي کي هٿ لائڻ کان اڳ ۾ بانو آزاد ڪن اها توهان کي نصيحت ڪئي وڃي ٿي ۽ الله تعالیٰ توهان جي عملن کان خبردار آهي فمن لم يجد فصيام شهرين متتابعين من قبل ان يتماسا فمن لم يستطع فاطعام 60 مسكينا ذلك لتؤمنوا بالله ورسوله وتلك حدود الله وللكافرين عذاب اليم پوءِ جنهن ماڻهو وٽ بانو ناهي پوءِ ان تي هٿ لائڻ کان اڳ ۾ لڳاتار 2 مهينا روزا رکھنا آهن پوءِ جنهن ماڻهو کي اها طاقت ناهي پوءِ ان تي 60 مسڪينن کي طعام کارائڻو آهي اهو ان لاءِ ته توهان عملي طور الله ۽ الله جي رسول تي ایمان آڻيو ۽ اهي الله تعالیٰ جون حدون آهن ۽ کافرن لاءِ سخت عذاب آهي ان الذين يحادون الله ورسوله كبتوا كما كبت الذين من قبلهم وقد انزلنا ايات بينات وللكافرين عذاب مهين بيشڪ جيڪي ماڻهو الله تعالى ۽ ان جي رسول جي مخالفت ڪن ٿا اهي ذليل ڪيا ويندا جيئن ڪي انن کان اڳين کي ذليل ڪيو ويو بيشڪ اسان صاف صاف آيتون نازل ڪيون آهن ۽ کافرن لاءِ واريءَ وارو عذاب آهي يوم يبعثهم الله جميعا فينبئهم بما عملوا احصاه الله ونسوه والله على كل شيء شهيد ان ڏينهن انن سڀني کي الله تعالی بي دفعي زندہ ڪندو پوءِ اهو انن کي سندن ڪيل ڪمن جي خبر ٻڌائيندو الله تعالی انن کي ڳڻيو آهي ۽ انن الله کي وساريو آهي ۽ الله تعالی کان كا شيء غائب ناهي الم تر ان الله يعلم ما في السماوات وما في الارض ما يكون من نجوى ثلاثه الا هو رابعهم ولا خمسه الا هو سادسهم ولا ادنى من ذلك ولا اكثر الا هو معهم اينما كانوا ثم ينبئهم بما عملوا يوم القيامه ان الله بكل شيء عليم اي بدندڙ ڇا
छा तव्हां न ॾिठो त बेशक अल्लाह ताला सभु कुझु ॼाणे थो जेको आसमाननि ऐं जेको ज़मीननि में आहे। ईअं नथो हुजे त टे माण्हू पाण में मख़फ़ी सलाह कनि मगर उहो यानी अल्लाह चोथो न हुजे, ऐं न पंज माण्हू पाण में सलाह कनि था मगर उहो अल्लाह छऊं न हुजे, ऐं न उन खां घटि ऐं न उन खां वधीक सलाह कंदड़ आहिनि मगर उहो उन्हनि सां गॾु आहे। उहे भले किथे बि हुजनि उन खां पोइ उहो उन्हनि खे संदन अमलनि बाबति क़यामत जे ॾींहुं ॿुधाईंदो। बेशक अल्लाह ताला हर शइ खे ॼाणंदड़ आहे। ألم تر إلى الذين نهوا عن النجوى ثم يعودون لما نهوا عنه ويتناجون بالإثم والعدوان ومعصية الرسول وإذا جاءوك حيوك بما لم يحيك به الله ويقولون في أنفسهم لولا يعذبنا الله بما نقول حسبهم جهنم يصلونها فبئس المصير. رسول عربي چا توهان انن مانن کي نڏٺو جن کي مخفي سلام ڪرڻ کان منع ڪيو ويو، ان کان پوءِ اهو ئي ڪندا رهيا جن کان اهي منع ڪيا ويا، ۽ اهي يعني يهودي منافق پاڻ ۾ گناه ऐं मुसलमान ते ज़्यादती ऐं रसूल अरबी जी नाफ़रमानी लाइ मख़फ़ी सलाहूं कनि था, ऐं जॾहिं उहे तव्हां अचनि था त तव्हांखे उन्हनि लफ़्ज़नि सां सलाम कनि था जिन सां अल्लाह ताला तव्हांखे सलाम न कयो, ऐं उहे पंहिंजी दिलनि में चवनि था असांजे इन ई चवण जे करे अल्लाह ताला असां ते फौरन अज़ाब छो नथो करे। उन्हनि लाइ जहनम काफ़ी आहे, उन में इहे दाख़िल थींदा, पोइ इहा موٹن لائے تمام خراب جایا ہے۔ يا ايها الذين امنوا اذا تناجيتم فلا تتناجوا بالاثم والعدوان ومعصيه الرسول وتناجوا بالبر والتقوى واتقوا الله الذي اليه تحشرون۔ اے مومنو جڏھ تواں پان ۾ ڪو مشورو ڪريو ڪوئي گناہ ۽ زيادتي ۽ رسول عربي جي نافرماني لائے پان ۾ مشورو نہ ڪريو، ऐं तव्हां नेकी ऐं परहेज़गारी लाइ पाण में मशवरो करियो, ऐं तव्हां उन अल्लाह खां ॾिजो जंहिं ॾांहुं तव्हांखे उथारियो वेंदो। انما النجوى من الشيطان ليحزن الذين امنوا وليس بضارهم شيئا الا باذن الله وعلى الله فليتوكل المؤمنون۔ گناہ ऐं زیادتی لائے مخفی صلاح शैतान जे तरफ़ां आहे, हिन लाइ त मोमिननि खे ग़मगीन करे हालांकि उहो उन्हनि खे अल्लाह जे हुकुम खां सवाइ कंहिं शइ जो नुक़सान पहुचाए नथो सघे, ऐं मोमिननि खे अल्लाह ताला ते तवकल करणु घुरिजे। يا ايها الذين امنوا اذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم واذا قيل انشزوا فانشزوا يرفع الله الذين امنوا منكم والذين اوتوا العلم درجات والله بما تعملون خبير۔ اے مومنو جڏھ تواں کي چيو وڃي ته تواں رسول عربي جي مجلس ۾ خاص اصحابن لاءِ جايون خالي ڪريو، او تواں جايون خالي ڪريو، الله تعالى تواں کي کُلل جاءِ يعني جنت عطا ڪندو، ۽ جڏھن تواں کي چيو وڃي ته تواں اٿو، پوءِ تواں اٿي وڃو، الله تعالى تواں مان مؤمنن ۽ ديني علم وارن جا درجا جنت ۾ به بلند فرمائيندو، ۽ الله تعالى تواں جي عملن کان خبردار آهي۔ يا ايها الذين امنوا اذا ناجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقه ذلك خير لكم واطهر فان لم تجدوا فان الله غفور رحيم۔ اے مومنو جڏھ تواں رسول عربي جي خدمت ۾ ڪا گال عرض ڪرڻ چاهيو تو پنهنجي عرض ڪرڻ کان اڳ ۾ ڪجهه خيرات ڪريو، اهو تواں لاءِ بهتر آهي، تواں جي گناهن کي پاک ڪندڙ آهي، پوءِ جيڪڏهن تواں ڪجهه نه آهي تو بيشڪ الله تعالى بخشيندڙ باجهارو آهي۔ أأشفقتم أن تقدموا بين يدي نجواكم صدقات
فإذ لم تفعلوا وتاب الله عليكم فأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الله ورسوله والله خبير بما تعملون छातवां पंहिंजी अर्ज़ करण खां अॻु में खैरात करण खां ॾिजो था पोइ जेकॾहिं तव्हां ईअं करे नथा सघो ऐं अल्लाह ताला तव्हां ते इनायत कई पोइ तव्हां निमाज़ क़ाइमु करियो ऐं तव्हां ज़कात अदा करियो ऐं तव्हां अल्लाह ऐं उन जे रसूल जी इताअत करियो ऐं अल्लाह ताला تَوَانِي عَمَلًا خَان خَبَرْدَار آهي أَلَمْ تَرَ إِلَى الَّذِينَ تَوَلَّوْا قَوْمًا غَضِبَ اللَّهُ عَلَيْهِمْ مَا هُمْ مِنْكُمْ وَلَا مِنْهُمْ وَيَحْلِفُونَ عَلَى الْكَذِبِ وَهُمْ يَعْلَمُونَ چا توان نڏٺو انن مان يعني منافقن کي جيڪي اني قوم يعني يهودين سان دوستي رکن ٿا جن تي الله تعالى غضب نازل ڪيو इहे न तव्हां मां आहिनि ऐं न उन्हनि मां आहिनि ऐं मालूमात जे बावजूद कूड़ ते कसम खणनि था أعد الله لهم عذابا شديدا إنهم ساء ما كانوا يعملون अलाह ताला उन्हनि लाइ सख़्तु अज़ाब तयारु कयो आहे बेशक इहे ख़राब अमल कनि था اتخذوا ايمانهم جنة فصدوا عن سبيل الله فلهم عذاب مهين انن پنهنجي قسمن کي پنهنجي لاءِ ٿال بنايو آهي او اهي الله جي راه کان روڪين ٿا او انن لاءِ واري وارو عذاب آهي لن تغني عنهم اموالهم ولا اولادهم من الله شيئا اولئك اصحاب النار هم فيها خالدون هرگز انن جا مال ۽ اولاد انن کي الله جي عذاب کان بچائي نه سگندا هي جهنمي آهن هي انهي ۾ هميشه رهندڙ آهن يوم يبعثهم الله جميعا فيحلفون له كما يحلفون لكم ويحسبون انهم على شيء الا انهم هم الكاذبون ان دي الله تعالى ان سبني کي ضد ڪري اٿاريندو او اوي ان لاءِ قسم کھندا جيئن توهان لاءِ قسم کھنن ٿا ۽ ڀائن ٿا ته بيشڪ هي نفي واري شيء تي آهي خبردار بيشڪ يهي ڪوڙا آهي استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون انن تي شيطان غلبو ڪيو او انن الله جي ذڪر کي وساري ڇڏيو یہ شیطان جو گروہ آئے خبردار بے شک شیطان جو گروہ ہی نقصان وارو آئے ان الذين يحادون الله ورسوله اولئك في الاذلين بے شک جيڪي ماڻهو الله تعالى ۽ ان جي رسول جي مخالفت ڪن ٿا اهي وڏن ذليلن مان آهن كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز الله تعالى لوح محفوظ میں لکھیو آهي ته ضرور آئون ۽ منهنجا رسول غالب ٿيندا ٿي بے شڪ الله تعالى وڏي قوت وارو غالب آهي لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه
ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون جيڪي ماڻهو الله تعالى ۽ آخري ڏينهن تي ايمان آنين ٿا توهان انهن کي نه ڏسندا اهي اهڙن سان دوستي رکن ٿا جيڪي الله تعالى ۽ ان جي رسول جا مخالف آهن جيتوڻيڪ اهي سندن پيءُ آهن يا سندن پٽ آهن يا سندن ڀاءُ آهن يا سندن مائٽ آهن اهي اهي آهن جن جي دلن ۾ الله تعالى ايمان چٽي ڇڏيو آهي ۽ انهن کي پنهنجي مدد سان مضبوط بنايو آهي ۽ انهن کي اهڙن جنتن ۾ داخل ڪندو جن جي هيٺان نهرون وهن ٿيون اهي هميشه ان ۾ رهندا الله تعالى انهن کان راضي ٿيو ۽ اهي ان کان راضي ٿيا اهي اللہ تعالیٰ جی جماعت آئیں خبردار بے شک اللہ تعالیٰ جی جماعت ہی کامیاب آئے